نه نه گولا ائين نه ڪج، اهو رئيس جو حڪم اٿئي، جيڪڏهن اينچ هيڏي هوڏي ٿئين ته هوندين به جيل جي حوالي. صبح به مون کي رئيس چيو هو ته وڃ گولي کان حساب ڪتاب وٺي آ. آئون تو ڏانهن هاڻ نڪتس پئي، سٺو ٿيو تون پاڻ اچي وئين. ڪمدار آئون حساب ڪتاب ته ڏيڻ آيو آهيان، پر پنهنجو رئيس آهي ڪٿي؟ بابا رئيس اڄ ڏاڍو ٿڪي پيو آ، آرام پيو ڪري، توکي جيڪو حساب ڪتاب ڏيڻو آ سو مون کي ڏئي وڃ. ٺيڪ آ. بسم الله بسم الله. اي هي ته صفا ٿورا آهن. جيڪي جڙيا آهن سي ڏيان پيو. اي تنهنجا پئسا ڏينهون ڏينهن گهٽ ٿيندا وڃن. رئيس کي به شڪ آ ته ڪٿي تون پئسا لڪائين ته ڪونه ٿو. ڪمدار، قسم آ ابراهيم شاهه واڙي واري جو، مون کي رئيس اهو ڪک به حرام آ. درياهه کي الائي ڪڄا ٿي ويو آ. سڀ هوڙا ٺلا ٺلا ٿا موٽن. اهو وري به آئون آهيان جو هتان هتان ڪري هڻان وڻان رئيسي پورت پيو ڪيان. گولا تنهنجي مرضي، جيڪڏهن ويهين ته شام جو رئيس سان حال احوال ڪري پوء يڪو وڃجي. جي نه ته تو جيڪو حال ڏنو اهو آئون رئيس کي ٻڌائيندس پوء توسان حال احوال ڪندس. نه ڪمدار هاڻي آئون هلان ٿو. تون رئيس کي حساب ڪتاب ڏئي پوء مون کي خبر ڪجان. ٺيڪ آ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.